سلام و درود مات کو من نہ غلطیں کار کو تھا نہ میں غلطیں چیز کو تھا مولا لیا کا تو تھی آواز سک بورس کنے گانے اما جگہ کی تھی کار آرہ بوتا ہمو دو تھی آواز بورس کمین پیت منی سرامہ کنے نہ منی پنڈ بوتا ہے نہ من داتا گا اما مردمہ ثابت بکن کہ منگ سو تھا کہ پلان جو پلان جو نہ من جوی زانی نہ من جوی کار کو تھا من داتا گا پنڈ استے امی روڑ ہے وجہ تھا ولی جی بازار ہے من مردما مول ماس با کے من بازا گشت او دوہمی ما پاندا تا لوکے کہنے استے حفاظتی باندے امی دیوانا شما مارا گشت ٹھیک ہے نا امی روڑ ہے شما من امی دیوانا گشت یہ کئی جوے شہر کی جوے گا چاکری جوے یہ ما جو والا ہم رو جوس بکا مجھے زبانا چو وسرا وقت ما چھو سر می شو سوشل میڈیا تو ارچی داد کرے من پت بده بلے اما مردوں بوترسی کا یہ کار کو تھا نمانا یہ کارا کو تعلق آتی ہستا نہ یہ جوان کو منا تعلق آتا ہے حفاظتی بند مند آتا کا بازار آنے نمانا یہ جوان کو تعلق آتی ہستے نمانا یہ جوانی ہستے پنڈ بوتوں کا ترکی آگوشتا کہ مند آتا کا تو وسرا وقت بھی نام آگے رہے